القادر. After my calling, Sayyid Alawiyah بنت رسول الله شهزادي فاطمه زهرا شهادت جو پرسو اسان سڀني مؤمنين ۽ بالخصوص سرڪار صاحب رضي زمان کي درود پيش ڪجي ٿو، جن مؤمنين هي فرش عزا وڇايو آهي، مالڪ ان توفيقات ۾ اضافو فرمائي، مالڪ ان مؤمنن جي روزي ۾، رزق ۾، صحت ۾، حياتي ۾، عزت آبرو ۾ اضافو فرمائي. جيڪي جيڪي مؤمن جتان جتان آيا آهن، هي تا دنيا ۾ جتي به ذڪر معصومه بپا آهي، مالڪ حق واسطه مخدومه ڪونين سڀني جون حاجتون پوريون فرمائي، ڪو غم نه ڏي سواء پنهنجي حسين. جيڪي زيارات جا متمني آهن انهن کي زيارت نصيب فرمائي، جيڪي اولاد نرينه جا متمني آهن مالڪ انهن کي اولاد نرينه عطا فرمائي، بيروزگارن کي روزگار عطا فرمائي، مؤمنين کي رزق ڪثير عطا فرمائي، اسان کي علوم اهل بيت عطا ڪر، معرفت حق عطا ڪر، دين حق تي هلڻ جي توفيق عطا ڪر. سرڪار صاحب رسد زمان جلد جلد ظهور فرما، نوڪرن جو نوڪر قرار ڏي. صلوات پڙهو محمد و آل محمد. وما ادراک ما ليلة القدر، سورة قدر جي هڪڙي آيت توهان جي سامهون تلاوت ڪئي آهي. هر مؤمن کي ته بالخصوص ٻچي ٻچي کي پوري سورة ياد آهي. شهزادي سان منسوب آهي سورة، جنهن جو اسم پاڪ شهزادي هو. ف الف عين ميم ه. علماء عرفاء چون ٿا اهو اسم ڪونهي، اهو به لقب آهي. سيده جو اهو به لقب آهي. اسم مخفي آهي. انهيء ڪري مخفي آ ته هيء شهزادي حجاب الله آهي. الله جو حجاب آهي. ته پوء جنهن ۾ الله حجاب ڪندو هجي، اهو مخلوق تائين ڪيئن ظاهر ٿيندو؟ لفاطمة تسعة اسماء عند الله. معصومين جو فرمان موجود آهي، لفاطمة تسعة اسماء عند الله، الله جي عنديت ۾، گهڻن معنيٰ ڪئي آهي ته الله وٽ سيده جا نو نالا آهن، هتي آهي عند الله، الله جي عنديت ۾. شايد مون تي الاهي دفعا ٻڌايو به آهي ته عنديت ڇا آهي، قرب ڇا آهي، مون کي ياد آهي ته جيڪا گذريل مجلس ٿي هئي، آيو هوس هتي ته عنديت، قرب ۽ دنا تي ٿوري ڊسڪس ٿي هئي. الله جي عنديت ۾ هن اهي نالا، نو نالا سيدا جا، جيڪي مخفي آهن، مخلوق جي سماعتن تائين اهي اچي نه ٿا سگهن، نه ٿا اچي سگهن، ڇاڪاڻ معصوم پاڻ فرمايو آهي ته سيدا جا اهي نالا يا الله جي ذات وٽ ئي مخفي آهن يا باقي هنن 13 وٽ. ڪو چوڏهون فرد ان ۾ شامل ڪونهي. دليل ڏيان. شيعه سني سڀني وٽ موجود آهي ته جناب موسيٰ جي اما جو جيڪو اصل نالو آهي، جيڪي ڪتابن ۾ نالا آهن اهي اور، شيعه سني سڀ متفق آهن ته جيڪو اصل نالو آهي، اوريجنل نالو، اهو اهو آهي، ان جو تاثير اهو آهي ته جيڪڏهن بند تالي تي به دم ڪبو ته کلي ويندو. موسيٰ جي اما سيده جي ڪنيز آهي. جڏهن ڪنيز جي اسم ۾ ايتري طاقت آهي ته ٻڌايو سيده جي اسم ۾ ڪيتري طاقت هوندي. صلوات پڙهو محمد و آل محمد جي. جڏهن مادر مريم جناب حنا، نالو ياد آهي، حضرت عيسيٰ جي ناني جناب مريم جي اما، جڏهن جناب مريم جو ظهور ٿيو، پيدائش ٿي، جيڪو به سمجهو ولادت ٿي، هٿن تي آڻي جناب حنا مريم کي ڏسي چيو، اني سميتها مريم. الله جناب حنا جي ڪلام کي قرآن ۾ نقل ڪيو آهي. سوره آل عمران جي ڇٽيهين نمبر نشان ۾ موجود آهي. اني سميتها مريم، مون هن جو نالو مريم رکيو آهي. الله جناب حنا جا لفظ قرآن ۾ نقل ڪري ڇڏيا. اها ڪهڙي وڏي ڳالهه آهي. هر ٻار جو نالو ماء پيء ته رکندا آهن. ائين آهي يا نه؟ توهان ٿورا آهيو تنهنجي ڪري ڪونه پيا ڳالهايو. آئون نه ٿوري جو قائل هوندو آهيان نه گهڻي جو قائل هوندو آهيان. جناب سيدة النساء العالمين بلند تر صلوات. اللهم صل علي محمد وآل محمد. هتي گهڻائي ٿورائي ڪانه ڏسبي آهي. هتي ڏسبو ته مالڪ آيا آهن. جيڏي مهل فرش تان وڇايو ته مخدوم پاڻ آيل. جتي مالڪ آيل آهي اتي ڪير ڪونه آيو هوندو. انهي ڪري ماڻهن جو انتظار نه، مجلس ڪنهن جو انتظار ڪانهي ڪندي. ذڪر مالڪ جو ڪنهن جو انتظار ڪونهي ڪندو. هئڻ ائين کپي ته اسين انتظار ڪيون ذڪر جو. مگر ڇاڪاڻ ته گهڻائي ٿي وئي آهي نه. روز مجلسون. روز ذڪر انهي ڪري پيٽ سڀني جو ڀرجي آهي. خير هر ڪنهن جي پنهنجي پنهنجي مرضي آهي. هي به ڪربلا آهي بابا. ياد رکو معصوم جو فرمان آهي جتي به مجلس ٿئي ان مجلس جي خطي کي ان مجلس جي ٽڪر کي ميدان ڪربلا سمجهو. مقام ڪربلا سمجهو. ۽ ڪربلا جي لاء مشهور آهي نه ان وقت تائين ڪير وڃي نه ٿو سگهي جيستائين جناب عباس اسم نه لکي. جيستائين مولا عباس نالو نه ٿو لکي تيستائين ڪير اچي نه ٿو سگهي. ته پوء هي به ڪربلا جو خطو آهي جڏهن غازي چاهيندو ته ايندو. صلوات پڙهو محمد وآل محمد. معصوم جو فرمان موجود آهي. معصوم جو فرمان موجود اوهان ٻڌو آهي مگر اڌ ايتري ذمي سان چوان ٿو ايڊوانس ۾ ذمو ٿو کڻان اوهان ٻڌو آهي مگر اڌ مالڪ جي خوشيء ۾ خوشي ڪيون غم ۾ غم اهو ٻڌو آهي نه معصوم جو فرمان آهي ته اسان جي خوشيء ۾ خوشي ڪيو اسان جي غم ۾ غم هاڻي خير سان ماهه رجب شروع ٿي ٿو ڏسجو ويٺا. اسين پاڻ ئي ان فرمان جي نفي ڪنداسين. ڪيئن نفي ڪنداسين؟ ڄاڻي واڻي اهي راتيون رکنداسين شاديء جون جيڪي جشن جون راتيون هونديون. ائين آهي؟ خاص طور تي 13 رجب ته اسين بس تاڻيون ويٺا هوندا آهن مومن. ته انهيء 13 رجب تي ئي شادي ڪنداسين، حالانڪه 13 رجب تي امير جو جشن آهي. پنهنجي خوشي نه ٿي ٺهي. هاڻي جيڪڏهن هن امام بارگاهه ۾ جشن هجي ۽ پاڙي ۾ شادي هجي، مومن وٽ مومن ئي ويندا، جشن ۾ به مومن ئي ويندا، توهان گهرايو ڪنهن کي پيا؟ حيدري! ان پيرائي ۾ ڪير ڇو نٿو سوچي ته هي ڪيون ڇا ٿا؟ معنيٰ مالڪ جي ڪم ۾ اسين پاڻ ئي رخنو پيا وجهون. بس هو فرمايو اسان جي خوشيء ۾ خوش رهو، اسان جي غم ۾ غم ڪيو. صلو ڇا ٿيو؟ انعام جيڪو ٻڌايو ڪونه ٿو وڃي. مالڪ چيو آهي ته جڏهن محشر ٿيندو، اهي سڀ جيڪي اسان جي خوشيء ۾ خوشي ڪن ٿا، اسان جي غم ۾ غم ڪن ٿا، اهي اسان جي درجي ۾ هوندا. درجي ۾ يعني جتي مالڪ اتي اسين، اهي جيڪي حقيقي خوشي ملهائين ٿا، حقيقي غم ملهائين ٿا. هر ڪنهن جو پنهنجو پنهنجو نصيب آهي، اسان کي پنهنجي ڳالهه ڪرڻي آهي. جناب حنا. لفظ جي مون هن جو نالو مريم رکيو. حالانڪه ماء پيء ٻار جو نالو رکندا آهن، ڪهڙي وڏي ڳالهه آهي جو الله اهي نقل ڪيا لفظ جناب حنا جا ته مون هن جو نالو اني سميتها مريم، مون هن جو نالو مريم رکيو. پروردگارا هڪ وڏي ڳالهه ته ڪانهي ڪا جو تو حنا جو جملو هتي ڪوٽ ڪري ڇڏيو. آواز قدرت ايندو ان ڪري ته هي ظاهراً ظاهراً شان حنا جو آهي، باطناً باطناً قصيدو سيده جو آهي. انهي ڪري الله اهي لفظ قرآن ۾ نقل ڪيا آهن ته هي اصلاً قصيدو آهي سيده جو، دنيا سمجهندي ته شان پيو بيان ٿئي مريم جو، بابا ڪٿي مريم ڪٿي سيده، دنيا هڻ هڻ بيٺي آهي موازني ڪرڻ جي. گذريل سال جڏهن سيده جي جشن مجلس تي آيو هوس مون کي ياد آ ته مون توهان کي ٻڌايو هو ته عيسائي عالم لکيو هو مريم ورسز فاطمه. توهان کي ياد ڪونهي مون کي ياد آهي ممڪن آهي ڪنهن کي ياد هجي به. مريم ورسز فاطمه پوء اسان جي ڪنهن عالم ان ڪتاب جو جواب لکيو مريم ورسز فضا. جي جواب آيو ان کان پوء اڄ ڏينهن تائين وري ان جو جواب ڪونهي آيو. هتي فضا جو مقابلو مريم نٿي ڪري سگهي. ڪٿي سيده، ڪٿي مريم، دنيا اڃا تائين موازنو ڪرڻ ۾ پئي ٿي ته بتول هوء به آهي، بتول هيء به آهي، معاف ڪجو، برابر بتول آهي، مگر مريم اها آهي جنهن جو نالو سندس ماء رکندي، سيده اها آهي جيڪي به نالا آهن. اهي نه ماء رکيا نه پيء رکيا، خود خدا ٿو رکي. برحمت جناب سيدة النساء العالمين بلند تر صلوات. خاندان توحيد و رسالت تي بار ديگر بلند تر صلوات. جيڪي موازنو ڪن ٿا، جزاڪ الله، جيڪي موازنو ڪن ٿا اهي ٻڌي وٺن. ڪٿي ڪنيز ڪٿي شهزادي. مريم اها جنهن جو نالو ماء رکندي، سيده اها جنهن جا نالا الله رکندو. مريم انهي کي چئبو آهي جنهن جي پرائيويسي ۾، جنهن جي وياڪلتا ۾، جنهن جي تنهائيء ۾، جنهن جي اڪيلائيء ۾ فرشتو بغير اجازت هليو اچي. سيده انهي کي چئبو آهي جيڪا پنهنجي بابي سان گڏ ويٺي آهي، شوهر نامدار سان گڏ ويٺي آهي، فرزندن سان گڏ ويٺي آهي چادر ۾، پوء به ملائڪ جي مجال ڪانهي جو بغير اجازت اچي سگهي. ڪٿي ٿي سيده؟ توهان موازنو ڪري ٿڪجي پوندا. شل ٿي ويندا خدا جو قسم دنيا سيده منزله لفاطمه تسعة اسماء عند الله الله جي عنديت ۾ نو نالا آهن سيده جا. عدد به نو آهي نه وسري ته ڪونه ويو عدد به نو آهي ان ڪري نو نالا به آهن جيڪي مخفي آهن راز آهي مخفي چئبو ان کي آهي جيڪو ڪڏهن ظاهر ئي نه ٿئي. اگر ظاهر ٿئي ته پوء مخفي ڇا جو؟ راز چئبو ڇا کي آهي؟ مولا جڏهن پاڻ چئي ٿو آئون الله جو راز آهيان. چيو آهي مولا ڪونه؟ مولا جو فرمان آئون الله جو راز آهيان. ۽ سيده جناب زينب عالم جي لاء ڇا آهي؟ شهزادي مون علي جي راز جو به راز آهي. شهزادي زينب ڇا ٿي ته ان جي اما ڇا هوندي؟ وما ادراک ما ليلة القدر توهان کي ڪهڙي خبر ته قدر واري رات ڇا آهي؟ ظاهري معنيٰ اها ٿيل آهي. اسان وٽ جيڪا معنيٰ ڪئي ويندي آهي اها اها ڪئي ويندي آهي ته ليلة القدر معنيٰ سيده. اها ئي معنيٰ ٻڌائي ويندي آهي نه ڪي ڪي ويچارا ٿورو حق بيان ڪندا آهن. ٿورو ليلة القدر معنيٰ سيده. معصوم کان پڇو معصوم ڇا ٿو فرمائي. اسين قرآن جو تفسير خدا جو قسم ملي کان ڪونه وٺنداسين. مولا کان وٺنداسين. ڇاڪاڻ ته مولا جو فرمان موجود آهي. قرآن جو تفسير. مخلوق کان ايترو پري آهي جيتري مخلوق ئي خالق. جي مخلوق جي ايپروچ ڪانهي ڪا ته قرآن جو تفسير ڪري سگهي. قرآن جو تفسير فقط راسخون في العلم ڪري سگهن ٿا. اهي جيڪي وارثان قرآن آهن اهي ئي ڪري سگهن ٿا، مخلوق نٿي ڪري سگهي. ڇا ڪير چئي سگهي ٿو آئون راسخون في العلم آهيان يعني علم تي راسخ ٿي ويو آهيان، علم کي مون سر ڪري ڇڏيو. بابا سر سمجهو ٿا نه؟ جي عبور ڪري ڇڏڻ. گاڏيء ۾ بيهندا آهيو ته دعا گهرندا آهيو نه؟ ڪهڙي دعا گهرندا آهيو سفر جي؟ سبحان الذي سخر لنا. آيو سفر مسخر ڪرڻ راسخ انهي مان نڪتل آهي. يعني ڪير طئي ڪري ڇڏي. ٿي نه ٿو سگهي مخلوق جي لاء ته مخلوق علوم کي طئي ڪري سگهي، اهي به علوم الاهي هجن. قرآن الله جو علم آهي يا نه؟ ته پوء ترجمو يا تفسير، تفسير ٻڌائي اهو سگهي ٿو جيڪو راسخون في العلم هوندو. معصوم کان پڇيو مولا ليلة القدر ڇا آهي؟ معصوم فرمايو الليل هي فاطمه. والقدر هو الله. سمجهي ويو ٿورو تڪڙو آهيان انهي ڪري جلدي پڙهي ويندس. الليل هي فاطمه والقدر هو الله. ليل سيده جي ذات آهي ۽ قدر الله آهي. هاڻي ترجمو ڪيو. هاڻي جڏهن معصوم جو فرمان موجود اچي ويو ته هاڻي پڙهو. وما ادراک ما ليلة القدر معصوم فرمايو ائين ترجمو ڪندا ڪيو توهان کي ڪهڙي خبر الله واري سيده ڪهڙي آهي. وما ادراک ما ليلة القدر توهان ڇا ڄاڻو ته الله جي سيده ڇا آهي. انهي ڪري قدر تنزل الملائڪة. والروح فيها باذن ربهم من ڪل امر. سورة اڃا تائين آهي؟ اڄ ڏينهن تائين آهي نه؟ ته پوء اهو امر ڪٿي آهي؟ اگر امر اچي پيو ته پوء صاحب امر به هوندو. ٺيڪ هو ته صاحب امر هوندو نه رسول خدا جي دور ۾ سرڪار. سرڪار کان پوء امير ڪائنات، پوء سرڪار حسن، پوء حسين، هن دور ۾ ڪير آهي؟ اگر آيت موجود آهي ته پوء صاحب امر به موجود هوندو. دنيا اتي به ڏنڊي هڻي ڇڏي، تنزل الملائڪة والروح فيها، تنزل الملائڪة والروح. دنيا سمجهي آ ملائڪة تنزل الملائڪة ملائڪه جمع جو صيغو والروح فورا واحد جو صيغو ملائڪه ۽ روح روح نه هڪڙو روح بريڪيٽ ۾ لکي ڇڏيو جبرائيل جيڪا ڏنڊي لڳل آ بريڪيٽ ۾ وڃي ڏسجو قرآن ۾ لکيو پيو آهي جبرائيل ڪن ويچارن ٿورو احسان ڪيو روح القدس. وري انهي جي روح القدس جي پاسي ۾ لکي ڇڏيو، جبرائيل. خدا جا بندا جبرائيل پاڻ ملائڪ آهي. هو ته ملائڪ واري اچي ويو نه پورشن ۾، تنزل الملائڪة، ملائڪه نازل ٿين ٿا ته جبرائيل پاڻ ملائڪ آهي. ته پوء هي روح ڇا آهي؟ جيڪو روح به هن گهر ۾ اچي ٿو. روح القدس نه، معاف ڪجو، اهو ڪو ٻيو آهي. آهي به اڪيلو، آهي به يڪتا. ڪاش پهچندا هجو، نه وري ٻئي سال هوندا. صلوات پڙهو محمد و آل مرزا وقار صاحب هاڻي آيا آهن. آواز ٻڌڻ کان اسان جا نيازمندي آهي سائين سان مولا سلامت رکين. سمجهيو وما ادراڪ ما ليلة القدر معصومه کان پڇيو مولا امام ڪڏهن فرشتا ڏٺا آهن؟ ڇا خيال آهي؟ اسان کان سوال ڪن ٿا سلام آهي انهن کي جيڪي امام جي بزم ۾ ٿي امام کان سوال ٿا ڪن مولا امام ڪڏهن فرشتو ڏٺو آهي؟ مولا چيو اهو ڪيئن ٿو ٿي سگهي ته امام فرشتا نه ڏسي؟ ياد رک هر شب قدر تي ملائڪا امام جي طواف ڪندا آهن. شب هر شب قدر تي ملائڪ اچي امام جو طواف ڪندا آهن. آسمانن. تي طواف ڪندا آهن، ملائڪ بيت المعمور جو، زمين تي ايندا آهن ته طواف ڪندا آهن امام معصوم جو. اڄ به ڪو امام آهي يا نه؟ شب قدر اچي ٿي يا نه؟ ته پوء امام به هوندو جنهن جو ملائڪ طواف ٿا ڪن. زمين تي بيت آسمان تي بيت المعمور تي طواف ٿا ڪن. زمين تي اچن ٿا ته امام معصوم جو طواف ٿا ڪن. اها قسمت فرشتن جي آهي. هتي به طواف ڪن، هتي به طواف ڪن. بابا بيت المعمور به علي جو ئي گهر آهي. علي جو ئي گهر آهي. اچان ٿو انهي تي به اچان ٿو. علي جي گهر جي ڇا عظمت آهي. هلو توهان ئي ٻڌي ڇڏيو. مديني ڪافي دوست ويا هوندا. نه ته مالڪ سڀني کي مؤمنن کي جلدي گهرائي زيارت نصيب فرمائي. مدينه منوره ۾ مسجد نبوي ۾ هڪڙو دروازو آهي. ماشاءالله هن امام بارگاهه کي به هڪڙو ٻه ٽي چار پنج دروازا ماشاءالله آهن. مسجد نبوي کي ڪيترا ئي دروازا آهن. هڪڙو دروازو اهڙو آهي جنهن تي لکيو پيو آهي باب جبرائيل آهي نه ته نه گوگل سڳوري تي ڏسي وٺو لکيو پيو آهي باب جبرائيل. الله نصيب ڪري اگر هو باب جبرائيل ڪراس ڪري ٻئي پاسي پهتؤ ۽ پڇندو نه ته هينئر ڪٿي پهتا آهيون؟ باب جبرائيل ڪراس ڪري هن پاسي سڀئي چوندا خانه سيده ۾. سيده جي گهر يعني اهو جيڪو در آهي ان جو نالو ئي پئجي ويو باب جبرائيل. دنيا سمجهي هيترا دروازا آهن مسجد نبوي کي، هڪڙي ئي دروازي جو نالو آهي باب جبرائيل، ان جبرائيل باب جبرائيل جي ٻئي پاسي سيده جو گهر، معنيٰ ڇو؟ ڇو رکيو ويو ان جو نالو باب جبرائيل؟ سڀئي چوندا ان ڪري ته جڏهن جڏهن به جبرائيل ايندو هو، در سيده تي اچي بيهندو هو. سلام ڪندو هو در سيده تي. اڄ راز ٻڌايان خدا جو قسم جڏهن به جبرائيل آيو، حالانڪه توريت ۾ جڏهن به توريت نازل ٿو ٿئي جناب موسيٰ وٺڻ ٿو وڃي توريت طور سينا تي، مگر قرآن جي لاء الله ڇا چيو منهنجا حبيب تون تڪليف نه ڪر. اگر تون گهر هوندين قرآن گهر ۾ ايندو، تون حجري ۾ هوندين قرآن حجري ۾ هوندو، تون ميدان ۾ ايندين قرآن ميدان ۾ ايندو، تون بازار ۾ هوندين قرآن بازار ۾ ايندو، تون جنگ جي ميدان ۾ ايندين جنگ جي ميدان ۾ ايندو، تون غار ۾ هوندين قرآن غار ۾ ايندو، تون زحمت نه ڪر. مگر جڏهن سيده جي ذات جو معاملو آيو الله به چيو ته توکي اچڻو پوندو. ٻڌايان ٿو، ٻڌايان ٿو. اهو به راز ٻڌائي ته پوء ويندس هتان. جبرائيل مون چيو جتي جتي مصطفيٰ هوندو اتي اتي جبرائيل ايندو هو قرآن کڻي. مگر جڏهن به جبرائيل آيو نازل ٿيڻ کان پوء پهرين ايندو هو سيده جي در تي، پهرين سيده جي در تي پوء مصطفيٰ کي ڳوليندو هو. اگر مصطفيٰ ميدان ۾ ته ميدان ۾ هوندو هو، اگر مصطفيٰ حجري ۾ ته حجري ۾، اگر مصطفيٰ غار ۾ ته غار ۾، مگر پهرين جيڪا اٽينڊنس ڏيندو هو، اها ڏيندو هو سيده جي در تي. آئون مرزا وقار صاحب وٽ ايندو آهيان. اگر مجلس ڪرائيندي مون کي چون اچو يا جي جن سان مرزا صاحب کي گهرائي گاڏي موڪليندا. آئون چوان آئون ايندس ته سهي پر هتان اسرا واري پاسي کان آهي نه رستو اسرا يونيورسٽي واري پاسي اتان ايندس. هڪڙو دفعو وري ٻيو دفعو گهرائين تڏهن ڊرائيور کي چيو مون کي اتان ئي وٺي. سڀئي چوندا هڪڙو بازار وارو رستو آهي ٻيو هي رستو آهي هن پاسي کان ڇو وڃون؟ ٻه دفعا، ٽي دفعا، چار دفعا، آخر مومن سوچينداسين آخر هن پاسي آهي ڇا؟ راز ڪهڙو آهي جو اتان ئي ٿو ڦري اچي؟ راز ڪهڙو آهي جو جڏهن به جبرائيل اچي ٿو وايا سيده جو در، وايا سيده جو در، خدا جو قسم تاريخ موجود آهي، آية تطهير کان پوء مصطفيٰ الله جي عبادت ڪرڻ ويندو هو، پنهنجي گهران نڪرندو هو پهرين سيده جي گهر پوء الله جي گهر. جبرائيل وڃي ٿو پهرين سيده جي در تي پوء مصطفيٰ وٽ. راز ڇا آهي؟ راز اهو آهي. آهي ته الله ٻڌائڻ ٿو چاهي، ياد رکو اگر مون الله تائين پهچڻ چاهيو ٿا تڏهن به در سيده جو آهي، مصطفيٰ تائين پهچڻ چاهيو ٿا تڏهن به در سيده جو ئي آهي. نعري تڪبير نعري رسالت نعري حيدري. توهان کي اچڻو پوندو، وسري ته ڪونه ويو. قرآن جتي تون هوندين اتي نازل ڪندس، مگر جڏهن سيده جو معاملو آيو حبيب اچڻو پوندو. معراج ۾ مولا آيا گهر، ڏٺائون سيده ڳالهائي پئي ڪنهن سان، گفت و شنيد پيا ڪن. مولا چيو بي بي توهان ڪنهن سان پيا ڳالهايو؟ ٻه حوالا خدا جو قسم موجود آهن مون وٽ هن وقت. بي بي توهان ڪنهن سان پيا ڳالهايو؟ مولا پنهنجي ڀاء سان پئي ڳالهايو. توجه آهي؟ مولا پنهنجي ڀاء سان، ٿوري مخفي ڳالهه آهي جيڪڏهن توهان جي خاموشي به حقيقي هوندي. مولا پنهنجي ڀاء سان پئي ڳالهايو. مولا چيو بي بي الله جيڪي توهان کي ٽي ڀائر ڏنا، جناب طيب، جناب قاسم، جناب ابراهيم، الله ته اهي گهرائي ورتا. اهي ته الله گهرائي ورتا. توهان ڪنهن سان پيا ڳالهايو؟ هاڻي ٿي سيد چئي، يا علي، اي ابوالحسن، توهان کي ته خبر آهي، جڏهن بابا معراج تي آيا، شجر طوبيٰ، جنت ۾ جيڪو وڻ آهي شجر طوبيٰ، ان ۾ منهنجو نور هو هڪڙي صوف ۾. اهو به واضح ڪري ڇڏ، شجر طوبيٰ ڪو صوف جو وڻ ڪونهي. اهو به ذهن مان ڪڍي ڇڏ ته ڪو شجر طوبيٰ ڪو صوف جو وڻ آهي. ان ۾ هڪڙو ئي ڦل لڳل هو جيڪو صوف نما هو. آواز قدرت حبيب! هي جيڪو صوف نما ڦل آهي، ثمر آهي، ان جو هڪڙو حصو هتي جو هتي ٻه اڌ ڪيوس، ٽاريء ۾ لڳو پيو آهي، ان مان ٻه اڌ ڪيوس، برابر جا ٻه اڌ ڪيوس، هڪڙو حصو توهان کائو يا تناول ڪيو، اهو نور آهي سيده جو، ڇاڪاڻ ته عنقريب توهان جي گود ۾ سيده اچڻ واري آهي. اڌ نور اتي ئي ڇڏي. سيده پئي فرمائي، ڇا ته بي بي توهان ڪنهن سان پيا ڳالهايو؟ آئون پنهنجي ڀاء سان پئي ڳالهايان. ابوالحسن، اهو جيڪو اڌ نور شجر طوبيٰ ۾ رهجي ويو، جڏهن احد جي لڙائي ٿي، اوهان جي تلوار ٽٽي، الله حڪم ڪيو ان اڌ نور کي، جيڪو هتي شجر طوبيٰ مان آهي، ان جي جوهر مان الله تلوار خلق ڪئي، ذوالفقار خلق ڪئي، اها نازل ٿي، آئون ان سان پئي ڳالهايان. بعظمت ذوالفقار صلوات. اللهم صل اڌ نور جو تعلق سيده سان، اڌ نور جو تعلق ذوالفقار سان. مولا جو مقدر ڇا آهي؟ علي جي قسمت ته ڏسو، پهريون اڌ به مليو ته علي جي مقدر ۾، ٻيو اڌ به آيو ته علي جي مقدر ۾. هاڻي متان چئو ته لکڻ وارو به علي وارو ئي ڪو هو. علي وارو ئي ته آهي نه بابا، توهان ڪير آهيو؟ هو به علي وارو آهي. هو نور جنهن مان ذوالفقار خلق ٿي، اهو اڌ نور هو، انهي ڪري سيده چيو، منهنجو ڀاء. توهان سنڌيء ۾ اردوء ۾ تلوار مؤنث ۾ ٿي اچي، عربي ۾ سيف مذڪر ۾ ٿو اچي، انهي ڪري منهنجو ڀاء. ڇاڪاڻ ته عربي گفتگو هئي، سيف مذڪر صيغو آهي، منهنجو ڀاء، سيف. ذوالفقار جي قسمت ڇا آهي؟ اگر ميدان ۾ آهي ته علي جي هٿ ۾، اگر گهر ۾ آهي ته سيده جي هٿ ۾. تنهنجا ذوالفقار ئي ڪانه سمجهي آ، جن جا هٿيار نٿا سمجهه ۾ اچن اهي مالڪ ڇا سمجهه ۾ ايندا. مولا مير ڪائنات ۽ سيده صحن ۾ ويٺا آهن. جناب فضه آئي، فضه به ڪرسي رڙهي ويٺي. جيئن ويٺي مولا مسڪرائي چيس، ڀيڻ فضا، توهان کي خبر آهي، جنت جي دروازي تي شيعن جو ۽ محبن جو استقبال ڪير ڪندو؟ چي مولا اوهان ئي بهتر ڄاڻو ٿا، ڪير استقبال ڪندو؟ مولا چيو، آئون. तव्हां जे लाइ ख़ुशख़बरी आहे। मौला फरमा आऊं कंदुसि पंहिंजनि मुहिबनि जो ऐं शियनि जो इस्तक़बाल जन्नत जे दरवाज़े ते। फ़िज़ा खे अचानक को कमु यादि अची वियो, सरकार ॾे वई थी उथी, मगर ख़याल इहो ई त उहो मंज़र छा हूंदो, उहो मंज़र छा हूंदो जिते अली बि ही इस्तक़बाल कंदो हुजे मौला जो। नारे हैदरी। फ़िज़ा सोचींदी सोचींदी सरकार वटि पहुची वई। जॾहिं इंसान को सोचींदो आहे त चेहरे ते नुमायां थी वेंदी आहे सोच। रसूल अरबी जीअं मुलाहिज़ा कयो, भेण फ़िज़ा ॿियो त ख़ैर, तव्हांजे चेहरे ते का सोच हवे आहे? हा या रसूलुल्लाह, अॼु अलीअ फरमायो आहे त जन्नत जे दरवाज़े ते आऊं अली मुहिबनि जो ऐं शियनि जो इस्तक़बाल कंदुसि। या रसूलुल्लाह, सोचां पई हो मंज़र छा हूंदो। बसि तव्हां जा ॿुधो। सरकार फ़ौरन मुस्कुराए चयो, भेण फ़िज़ा, ज़रा अलीअ खां वञी पुछो तव्हां त शियनि जो ई मौलाइन जो इस्तक़बाल कंदो, तव्हांजो इस्तक़बाल केरु कंदो? फ़िज़ा ख़ुशि थी, सवाल मिली वियो। ऐं जॾहिं सोच हूंदी आहे त चाल बि हूंदी आहे, मगर जॾहिं माण्हू रिलैक्स हूंदो आहे त चाल बदिलजी वेंदी आहे। फ़िज़ा जीअं हिते वरी अची कुर्सी ते वेठी, चई मौला, अव्हां थोरी देरि पहिरीं मूंखे चयो त आऊं कंदुसि शीअ जो इस्तक़बाल, मुहिबनि जो इस्तक़बाल आऊं कंदुसि जन्नत जे दरवाज़े ते, ज़रा ॿुधायो त सही तव्हांजो इस्तक़बाल केरु कंदो? ख़ुदा जो कसम, रसूल अरबी जा लफ़्ज़ आहिनि। सरकार चयो, इहो सवाल तुंहिंजो कोन्हे, कंहिं आलिम जो आहे। आलिम असां वारा न, जंहिंखे अली चवे आलिम, यानी मौला इशारो थो करे हिन काइनात में अगरि आलिम आहे मूंखां पोइ त फ़क़ति मुस्तफ़ा जी ज़ात। हा या अली, मूंखे रसूल अरबी ॿुधायो आहे त मौला ॾिसो बहितर कोन्हे पाण टेई ॼणा गॾिजी मुस्तफ़ा वटि हलूं, रसूल अरबी वटि हलूं, हली पुछूं केरु इस्तक़बाल कंदो। मौला ॼाणनि था। मौला सैयदा जनाब फ़िज़ा आया रसूल अरबी वटि, या रसूल अल्लाह, अव्हां जो फ़िज़ा खे चयो त अली जो इस्तक़बाल केरु कंदो? ज़रा ॿुधायो केरु इस्तक़बाल? ख़ुदा जो क़सम, राज़ राज़ रहिजी वञनि हा, मगर ही बि का मशियत आहे जो ज़ाहिर थियनि पिया। तव्हां मौला हसन जो फ़ज़ाइल ॿुधो था, मौला हुसैन जो फ़ज़ाइल ॿुधो था, शहज़ादा मोहसिन उनजो फ़ज़ाइल आहे आहे ई न। इन करे कोन्हे सभिनी ॿुधायो त मोहसिन आयो ई कोन। 900 किताब आहिनि, उलमा खां कसम भराए हल्फिया पुछो, 900 किताब आहिनि जनाब मोहसिन जे फ़ज़ाइल ते। पोइ मूंखे ख़बर आहे जॾहिं 900 किताब मोहसिन जे फ़ज़ाइल ते हिन ॿुधायो, हुसैन जा फ़ज़ाइल केतिरो हूंदो, हसन जो फ़ज़ाइल केतिरो हूंदो। उते रसूल या अली, तव्हां मोमिननि जो ऐं शियनि जो इस्तक़बाल कंदा, तव्हांजो इस्तक़बाल मोहसिन कंदो, शहज़ादो मोहसिन। छाकाणि त हदीस मौजूदु आहे, छा सभिनी वटि कुल्फ़ा कोन्हे? हदीस मौजूदु। या अली, तुंहिंजो मिसाल ईअं आहे जीअं हारून जो, हारून नबी जो मिसाल। ऐं हिन दौर जो ज़माने जो मूसा, तूं हिन दौर जो हारून। ॿुधायो जनाब हारून खे फ़र्ज़ घणा हुआ? टे, शब्बर, शब्बीर, मुबशिर। इन की अबरानी कई, अरबी में छा हो? हसन, हुसैन, मोहसिन। टे फ़र्ज़ आहिनि त टिनी जो ज़िक्र कयो, हसन जो बि ज़िक्र कयो, हुसैन जो बि ज़िक्र कयो, मोहसिन जो बि ज़िक्र कयो। उहो मोहसिन छो रहिजी वियो आहे? किथे मज़लूम त कोन रहिजी वियो। इमाम जो फरमान मौजूदु आहे, मुंहिंजो सलाम आहे, अञा असांखे कोन थो हिकिड़ी ॻाल्हि करणी आहे, मुंहिंजो सलाम आहे उन शहज़ादे ते जंहिंखे थुॾा हणी शहीद कयो वियो। कुझु ग़लति सलति थी वियो आहे, मगर हींअर दौर आहे जॾहिं हर कंहिंजे हथ में लाइब्रेरी मौजूदु आहे न बाबा। हींअर त हर कंहिं वटि एंड्रॉइड मोबाइल मौजूदु आहे न, त توهان الائي ڪيترا ڪتاب، هزارن جي تعداد ۾ ڪتاب ڊائونلوڊ ڪري پڙهي سگهو ٿا پيا. پوء هاڻي ته مسئلو ڪونهي ڪو. هينئر ته هر سهولت موجود آهي. لائبرريون اسان جي کيسن ۾ پيون ته پڙهون. ڇو اهو راز راز رهجي وڃي ها؟ بلڪل ليلة القدر وانگر. بلڪل ليلة القدر وانگر. ته قدر واري رات ڪهڙي؟ بس اها سيده نه، ليل معنيٰ سيده، قدر معنيٰ الله. انا انزلناه في ليلة القدر وما ادراک ما ليلة القدر توهان کي ڪهڙي خبر الله واري زهرا ڪهڙي آهي؟ الله واري زهرا اها زهرا. گذريل دفعي هتي مفاخرو ٻڌايو هو. اهو مفاخرو تمام وڏو آهي. ياد ڏياريان توهان کي، مولا علي ۽ سيده مفاخرو پيا ڪن. يعني فخر پيا پنهنجو پنهنجو بيان ڪن. ياد رکو جڏهن معصوم مفاخرو ڪري نه ته ان جو مطلب اهو ڪونهي ته ڪو پنهنجو پاڻ کي سپيريئر پيو ڪري ۽ سامهون واري کي انفيريئر. نه، مفاخرو ان ڪري معصوم فرمائيندا آهن تاڪه جيڪي ٻڌن پيا اهي ٻين تائين پهچائين. فضا ويٺي آهي گهر ۾، ام ايمن ويٺي آهي، ٻيون ڪنيزون ويٺيون آهن، اهي ٻڌن، سلمان چئي قمبر تائين پهچائين، سلمان قمبر حيدرآباد جي مامرين تائين پهچائي ڇڏيندا. مفاخرو پيو ٿئي، بي بي آئون اهو آهيان. مولا جو مفاخرو، بي بي آئون اهو آهيان جنهن آدم خلق ڪيو. ارادو آهي يا نه؟ شهزادي آئون اهو آهيان جنهن آدم خلق ڪيو، سيده مسڪرائي چيو آئون اهو آهيان جنهن حوا خلق ڪئي. بي بي آئون اهو آهيان جنهن نوح نبي جي ڪشتيء کي نجات ڏياري. سيده مسڪرائي چيو سرڪار آئون اها آهيان جنهن جيڏي مهل طوفان آيو ته تسبيح مون سان نوح منهنجي به پڙهي. منهنجي تسبيح جي ڪري قرار آيو. مفاخرو هلندي هلندي مولا چيو بي بي آئون علي اهو آهيان جنهن اوهان جي بابا سان شب معراج پردي جي پويان گفتگو پئي ڪئي. سيده مسڪرائي چيو يا علي جيڪا پردي جي پويان توهان کي سرگوشي آئي پئي نه اها سرگوشي ڪرڻ واري آئون آهيان. مولا فرمايو ايترو ٻڌايو آهي اڳتي ٻڌو. مولا فرمايو، بي بي منهنجو نالو آئون اهو آهيان جنهن جو نالو الله پنهنجي نالي سان مشتق ڪيو آهي، هو اعليٰ آهي، آئون علي آهيان. سيده چيو، يا علي ساڳي حالت مون سان به آهي، هو فاطر آهي، آئون فاطمه آهيان. مولا فرمايو، خادمي جبرائيل، جبرائيل منهنجو خادم آهي. سيده چيو، يا علي آئون اها آهيان جيڪا عرشن تي راحيل فرشتي سان ڳالهائيندي آهيان. آئون اها آهيان زهرا جيڪا ملائڪ بهانا ڪري منهنجي خدمت ڪرڻ ايندا آهن. توجه ڪانه ڏني توهان. بهانا ڪري ايندا آهن ڪيڏي مهل چڪي هلائڻ جي بهاني سان، ڪيڏي مهل جهاڙو ڏيڻ جي بهاني سان، ڪيڏي مهل لوري ڏيڻ جي بهاني سان، ڪيڏي مهل وحي کڻڻ اچن، يعني ملائڪ جتي ٿي بهانو ڪن ته سيده جي در تي پهچو. اها آهي سيده. صلوات پڙهو محمد و آل محمد. نه سمجهي آ ذات سيده کي. هي مخفي آهي. حجاب آهي حجاب الله جو. شايد ڪڏهن ٻڌايو به هو، نه ته نه ٻڌايو آهي ته وري حجاب الله. سيده چيو، انا حجاب الله. 13 معصومن جون روايتون موجود آهن، حديثون موجود آهن، هر معصوم چيو، نحن حجاب الله. سيده چيو، انا حجاب الله. 13 معصومن چيو، نحن حجاب الله. تسليم الله جو حجاب. ڇا تضاد آهي؟ ڇا معصومي جي ڪلام ۾ تضاد آهي؟ سيده اڪيلي ٿي چوي ته آئون آهيان حجاب الله جو ۽ معصومي فرمائي ٿا اسين آهيون حجاب. ٻئي صحيح آهن مگر صرف معرفت کپي. حجاب هي حجاب آهي. منهنجي هٿ تي حجاب اچي ويو. اچي ويو. هاڻي تري نظر ته ڪانه ٿي اچي نه. هي حجاب آهي منهنجي هٿ جي اڳيان حجاب اچي ويو. جيڪي 13 چون ٿا نحن حجاب الله اهي به صحيح، جيڪا سيده چئي ٿي انا حجاب الله اها به صحيح، ڇاڪاڻ ته جي 13 چون. ٿا ته نحن حجاب الله ته انهن جو رخ مخلوق ڏي هوندو آهي. سيده چئي ٿي انا حجاب الله ته سيده جو رخ الله ڏي هوندو آهي. هي توحيد جو حجاب آهي. سيده الله جي ذات جو حجاب آهي. مخفي. خفيه. جيڪو راز ڪڏهن نه سمائي سگهجي انساني عقل ۾. جيئن سيده الله جي نور جو حصو ۽ معصوم فرمايو گذريل دفعي ٻڌايو معصوم فرمايو اسين الله جي ذات مان اختراع ٿيل آهيون اسين الله جي نور مان اختراع ٿيل آهيون مگر سيده جي لاء چيل آهي الله جي نور جي عظمت مان. عظمت نور الٰهيه مان سيده جو نور خلق ٿيل آهي. جڏهن رسول عربي معراج تي ويو اتان ئي وصول ڪري آيو. توالي نه علل الشرائع موجود آهي. علل الشرائع آهي ڇا؟ يعني شريعت ۾ جيڪي به حڪم آهن انهن جون علتون. فطرا ڏيون ٿا ته ڇو؟ زڪوات ڪڍڻي آهي ته ڇو؟ خمس ڏيڻو آهي ته ڇو؟ نماز پڙهڻي آهي ته ڇو؟ بحث ٿيل آهي. وضو ڪرڻو آهي ته ڇو؟ علل الشرائع انهي ۾ لکيل آهي ان جو حوالو. نمازون ٻه رڪعتون هيون فقط. هر نماز ٻن ٻن رڪعتن تي مشتمل. جڏهن سيده جو ظهور ٿيو مغرب جي وقت الله حڪم ڪيو ته هڪڙي شڪراني جي رڪعت به وڌايو. هاڻي ٻه رڪعتون نه هاڻي ٽي رڪعتون پڙهو. علي امير جو ظهور عشاء جي وقت ٿيو. ٻه رڪعتون اصل، ٻه رڪعتون شڪرانو. مولا حسن جو ظهور ظهر مهل ٿيو. ٻه رڪعتون اصل، ٻه رڪعتون شڪرانو. مولا حسين جو ظهور عصر جي مهل ٿيو. الله حڪم ڪيو ٻه رڪعتون اصل، ٻه رڪعتون شڪرانو. هي للي شرائع ۾ لکيل آهي. هاڻي سمجهيو نه؟ جيڪي به نماز هي ڪمال آهي. پوء اهو ڪهڙو عليء وارو هوندو جيڪو ظهر جي نماز عشاء جي نماز نه پڙهي؟ هجي عليء وارو ۽ شڪرانو عليء جو نه پڙهي. هجي حسن وارو ۽ حسن جو نماز نه پڙهي. هجي حسيني ۽ حسين جو شڪرانو نه پڙهي. ڪير ٿي سگهي ٿو ڪو مؤمن؟ نماز ته پڙهڻي آهي. ڀلا هونء نه سهي شڪراني جي حوالي سان پڙهو ته سهي. مگر حڪم ڇا آهي؟ جڏهن توهين سفر تي وڃو. ته پوء ڇا ڪيو؟ اهو جيڪو شڪرانو آهي ان جي تخفيف آهي، اصل پڙهڻي آهي. آهي يا نه؟ يعني اگر ظهر جو وقت آهي، مسافري آهي ته ٻه رڪعتون پڙهو، ٻه رڪعتون معاف، ڪنسيشن اچي وئي. عشاء جو وقت آهي ته ٻه رڪعتون پڙهو، ٻه رڪعتون رعايت ٿي وئي. عصر جو وقت آهي ٻه رڪعتون پڙهو، ٻه رڪعتون فجر رهجي ويو نه؟ فجر امام زمانه سان منسوب آهي. فجر سرڪار سان منسوب آهي. مگر هر نماز جي ظهر، عصر، عشاء ۾ جيڪي شڪراني جي نمازون آهن اهي رعايت ۾ آهن اگر سفر آهي ته مغرب جي نماز چاهي گهر ۾ پڙهو تڏهن به ٽي، چاهي مسافري ۾ پڙهو تڏهن به ٽي، ان ڪري ته هيء سيده جو شڪرانو آهي، ڪنهن به حالت ۾ معاف ڪونهي. صلوات پڙهو محمد و آل محمد جي لاء. الله جنهن جو شڪرانو معاف نٿو ڪري. معصوم فرمايو. فاطمه بس ختم ٿو ڪريان. فاطمه لفظ نڪتو ڇا مان آهي؟ فطمه. لغت جيڪا پڙهي کڻي ڏسو. لغت نه شيعه هجي نه سني. فطمه. فطمه مان نڪتل آهي فاطمه. فطم ڇا کي چئبو آهي؟ جدا ٿيڻ. الڳ ٿيڻ يا جدا ڪرڻ واري کي. الڳ ڪرڻ واري کي چئبو آهي فطم. الله. سيده جو نالو فاطمه رکيو ڇو؟ فطم مان نڪتل آهي يعني جدا ڪرڻ، الڳ ڪرڻ. الله سيده جو اسم فاطمه رکيو ڇو؟ ان ڪري ته سيده جا شيعه ۽ سيده جا محب جهنم کان جدا آهن. ان ڪري سيده جو نالو فاطمه رکيو ويو. غور سان ٻڌجو، سيده جا محب ۽ سيده جا شيعا جهنم کان جدا آهن. سيده جا دشمن جنت کان جدا آهن. ان ڪري فاطمه رکيو ويو. سيده کان رجس جدا آهي. سيده کان شر جدا آهي. سيده کان شر جدا آهي. هتي ته مون سان گڏ اهو. سيده کان شر جدا آهي. سيده کان شر جدا آهي. اگر شر سامهون اچي به ويو ته سيده پنهنجو رخ ڦيرائي ڇڏيندي آهي. شايد توهين تاريخ ۾ ڪونه پيا پهچو. اگر شر اچي سلام به ڪندو آهي ته سيده جواب ڪانه ڏيندي. اگر هونئن ٿا سمجهو ته شر جا نقطا ئي کڻي ڳڻيو گهڻا آهن. سيده انهن کان جدا آهي. ۽ پنجين خاص خدمت جي حوالي سان الله سيده جو عرفان حقيقي مخلوق کان جدا رکيو آهي. معصوم جو فرمان آهي، سيده جو عرفان حقيقي مخلوق کان جدا آهي. ڇو؟ ان ڪري ته مخلوق ۾ ايتري ڪيپيسٽي ڪانهي ڪا، ايترو ادراڪ ئي ڪونهي جو سيده جو عرفان حقيقي درڪ ڪري سگهن. پوء علماء بحث ڪيو ته بلڪل ائين آهي جڏهن ڪنهن کي سوئي ڏجي، سلائي ڪرڻ واري سوئي، ۽ ان کي چئجي ته سمنڊ وڃي هن جي چهنب تي کڻي اچ، هن جي نوڪ تي سمنڊ کڻي اچ. ڇا اهو پاسيبل آهي؟ سمنڊ کڄي سگهي ٿو نوڪ تي؟ نه ٿو کڄي سگهي. پوء علماء چون ٿا بهتر اهو ئي آهي ته ان سوئيء کي ان سمنڊ ۾ غوطو کارايو. جيترو سوئيء جو ظرف هوندو، اوترو ته سمنڊ ايندو نه. بس ائين ئي آهي، اسان کي به سيده جي معرفت ۾ ايترو غرق ٿيڻو آهي، پوء جيترو جنهن جو ظرف هوندو، جيترو جنهن جو نصيب هوندو، اوتري ته معرفت سيده جي ملندي نه. صلوات پڙهو محمد و آل محمد. هي سيده جا فضائل، مگر اڄ جيڪو ڏينهن آهي نه، معاف ڪجو، فضائل جي حوالي سان ڪونهي، مصائب جي حوالي سان. مون کي سرڪار حڪم ڪيو صبح جو ته اسان گذريل شب به ڍؤ ڪري گريو ڪري ڪونه سگهياسين، حالانڪه گذريل شب شام شب عاشور جي برابر هئي. اڄوڪي شب شام غريبان جي برابر آهي. عزيزو! سيده جي شهادت به ڪيئن ملهايو؟ خدا جي واسطي شيعا محبان انهن جي لاء ميسيج ٿو ڇڏي وڃان، خدا جي واسطي سيده جي شهادت ائين ملهايو جيئن توهان مولا حسين جي شهادت ملهائيندا آهيو. توهان پنهنجي دل تي هٿ رکي ڏسو، مون کي ٻڌايو ڪڏهن توهان زندگيء ۾ پهرين محرم کان اٺين ربيع الاول تائين ڪڏهن ڪو ڪتاب کڻي ڪنهن سان بحث ڪرڻ ويا ته اسين ٿا بحث ڪيون حسين جو قاتل يزيد آهي؟ ڪڏهن ڪو دليل کڻي ويا؟ ڪڏهن ڪو ڪتاب کڻي ويا؟ ڪڏهن ڪو مناظرو کڻي ويا؟ نه، ڇو؟ ان ڪري ته توهان عزاداري اهڙي پيماني تي ڪئي. جو يزيد سمجهه ۾ اچي ويو دنيا کي، چاهي يزيدي هجي به مگر سڏائيندو ڪونه ته آئون يزيدي آهيان ته سيده جو غم به ائين ملهايو جيئن ايام عزا ملهائيندا آهيون. جيئن يزيد نروار ٿي ويو نه توهان جي عزاداري ۾، تيئن قاتلان زهرا به عزاد نروار ٿي وڃن. ائين ملهائڻو آهي سيده جو غم. اڄوڪي رات مون جو چيو ته اڄوڪي رات جيڪا گذري پئي جنهن ۾ هينئر اسين شامل آهيون شام غريبا کان گهٽ ڪانهي. دليل ڏيان، شام غريبا ۾ سجاد کي رسيون پارايون وينديون. هن واقعي ۾ منسوب آهي علي کي رسيون پارايون ويون. گردن ۾. شام غريبان خيمن کي باهيون لڳيون. ڇا سيده جي در تي باهيون ڪونه آهن؟ شام غريبان به شهزادين کي تماچا لڳا نه؟ هن واقعي ۾ به ته سيده کي تماچا لڳا آهن نه؟ شهزادين کي تازيانا شام غريبان لڳا يا نه؟ هتي به قنفذ ملعون تازيانا هنيا آهن يا نه؟ خدا جو قسم مقتل ۾ لفظن، مقتل ۾ لفظن. منهنجو سلام آهي ان بيبيء کي جنهن جو جسم ٻڍڙو ٿي ويو آهي. لفظ مقتل ۾ منهنجو سلام آهي ان بيبيء کي جنهن جو جسم ٻڍڙو ٿي ويو آهي، ضعيف ٿي، 18 سالن جي حيات آهي ۽ بيبي ٻڍڙي ٿي وئي آهي. وار سفيد ٿي ويا آهن، چهري تي جهريون اچي ويون آهن. لفظ آهن مقتل جا. جنهن جو جسم ضعيف ٿي ويو آهي، جنهن جو گوشت رڙهي ويو آهي، جنهن جي کل هڏن سان چنبڙي وئي آهي. آخري لفظ آهي زيارت جو، جنهن کي جيڏي مهل مولا جنازو کڻي پيو وڃي نه ته جنازو ڪونه پيو لڳو، ائين پيو لڳو ڄڻ ڪو سايو کنيو پيو وڃي. شهزادي ايتري نحيف ٿي وئي. ايتري نئين جڏهن باهيون آيون آهن. تاريخي حوالو ٻڌائيندو هلان. 28 صفر تي اوهين مخصوصي ملهائيندا آهيو رسول خدا جي وصال. اڄ ڪائين تاريخ آهي؟ 3 جمادي الثاني. گهڻو وقت ٿيو؟ صفر کان پوء ربيع الاول، ربيع الثاني، جمادي الاول. ٻه ڏينهن صفر جا، ٽي ڏينهن هي، يعني 3 مهينا 5 ڏينهن. مصطفيٰ جي وصال کان پوء شهزادي 3 مهينا 5 ڏينهن ظاهراً حيات رهي، مگر حيات ڇا رهي؟ اٺاويهين صفر تي مصطفيٰ جو وصال ٿيو آهي. پهرين ربيع الاول تي محسن شهيد ٿيو آهي. جيڪا مخصوصي اسان وٽ پاڪستان ۾ ڪانه ٿي ملهائي وڃي. عراق ۾ يمن ۾ اڄ به ملهائي ٿي وڃي. پهرين ربيع الاول تي جيڪي ڪاٺيون کڻي آيا آهن سيده جي در تي باهيون ڏنيون اٿن، اهو پهرين ربيع الاول هو. مصطفيٰ کي گهڻا ڏينهن ٿيا؟ 3 ڏينهن. رسول عربي جي وصال کان پوء 3 ڏينهن سيده جي در تي باهيون آيون. جيڏي مهل شور پئي ٿيو نه، گوڙ ٿيو، سيده دروازي جي پاسي آئي، اچي پڇيائين ڪير آهي جيڪو منهنجي دروازي تي گوڙ پيو ڪري؟ چيو بي بي اسين نالا ورتو، فلاڻو فلاڻو فلاڻو. ڇو آيا آهيو؟ علي کي ٻاهر ڪڍو. سيده چيو علي ٻاهر ڪونه ايندو، پوء اسين دروازي کي باهيون ڏينداسين. سيده چيو توهان کي حياء ڪونهي؟ هن دروازي کي باهه ڏيندا جنهن تي مصطفيٰ کي سلام ڪندو. هن گهر کي باهه ڏيندا جنهن ۾ حسنين ٿا رهن. ها اسين باهه ڏينداسين. باهه ڏني وئي. خالي باهه ڪانه ڏني وئي، خدا جو قسم ڏيڍي آهي. دروازي جي پويان سيده بيٺي آهي، جيئن در کي باهه لڳي وئي. ڪنهن ٿڏو هنيو، دروازي ۾ ميخ هئي، ڪل هو لڳل، ان ڪل سميت در آيو سيده تي، ديوار ۽ دروازي جي وچ ۾ سيده آئي. زمين تي سيده، مٿان دروازو. 18 ملعون ان دروازي کي لتاڙيندا اندر داخل ٿيا ۽ سيده جو آواز آيو، ڀيڻ فضه، تنهنجو محسن شهيد ٿي ويو. پوء شهزادي روزانه حجري مان نڪرندي هئي. معصوم فرمائي ٿو، ايتري ڏينهن ۾ شهزادي جو حال اهو ٿي ويو، اسان جي سهاري تي گهر مان نڪرندي هئي. اگر حجري کان صحن ۾ به ايندي هئي ته اسان جي سهاري تي. ايتري بي بي ٻڍڙي ٿي وئي 18 سالن ۾. بي بي ايندي اچي ان در وٽ بيهندي هئي ۽ در ۾ جيڪي ڪاٺيون هيون، جيڪي سڙيون هيون، اهي ڪاٺيون پيون هيون. شهزادي روزانه اهي ڪاٺيون کڻي سونگهيندي هئي. آخر فضا پڇيو، بي بي، هي ڇا ٿا ڪيو؟ هي ڪري جو ڪهڙو عالم آهي جو توهان دروازي تي اچو ٿا، ڪاٺيون کڻي سونگهيو ٿا ۽ روئو ٿا؟ بي بي چيو، مون کي منهنجي محسن جي خوشبو ٿي اچي. ڀيڻ فضا، مون کي منهنجي محسن جي خوشبو ٿي. سونڀي ٿي محسن جي حوالي سان يا علي اصغر جي اما ڪربلا کان پوء ڪوفه، ڪوفه کان پوء شام، شام کان پوء قيد خانو، جڏهن مديني آئي واعدو ڪري آئي سرڪار جنهن حال ۾ مون اوهان کي ڏٺو آهي، آئون رباب واعدو ٿي ڪيان ڪڏهن صاحب ڪانه ڏيندس. اس ۾ ويٺي هوندي هئي بي بي. آخر جناب زينب آ جا چيو سجاد تنهنجي اما رباب ڏس تنهنجي ماء جو حال ڇا ٿيو آهي. هلي ماء کي ڇانو ۾ وٺي آ. سجاد آيو ماء جي ڀرسان. اما منهنجو سلام عليڪ السلام. اما ڇانو ۾ هلو. بي بي چيو پٽ ٿي پيو چوين يا امام ٿي؟ سجاد چيو اما امام ٿي پيو چوان. بي بي اٿي ساء ۾ هڪڙو قدم رکيائين. آسمان ڏي ڏسي چي پروردگارا گواهه رهجان. هڪڙي امام سان واعدو ڪري آئي هئس. ٻيو امام حڪم پيو ڪري. بس اهو چوڻو هو. فضا جو آواز آيو، انا لله و انا اليه راجعون. قفس انصري ڏي روح ويو، خالي روح ڪونه ويو. بس جيئن نه لڙڪي ٿي جناب رباب، چادر مان ڪي ڪاٺيون ڪريون، زينب عاليه ڏٺو ته اصغر جي جهولي جون ڪاٺيون. يا رباب جي جهولي ۾ ڪاٺيون آهن. يا محسن جون ڪاٺيون، خدا جو قسم مقتل ۾ لکيل آهي، پوري ذميداري سان لکان، اهي ڪاٺيون اڄ به امام زمانه وٽ موجود آهن، جيڪي در سيده تي آيون هيون. اهڙي طرح ڪا گڊولي نڪرندي آهي، ڪا سيد نڪرندي آهي، ذوالجناح نڪرندو آهي، مؤمن ڏسندو آهي، شبيهه ڏسندو آهي ته مؤمن جو حال ڇا ٿيندو آهي؟ فورن گريو ٿي ويندو آهي. شبيهه ڏسي توهان گريو ڪندا آهيو. امام زمان جو ڇا حال هوندو جيڪو روز اهي ڪاٺيون ڏسي روئيندو آهي. هي آهن اهي ڪاٺيون جيڪي در سيده تي آيون هيون. سيده زخمي حال. اڄوڪي ڏينهن جو بس مصائب پڙهان. اڄوڪي ڏينهن. سيده چيو، يا علي! حسنين کي مسجد نبوي موڪليو، مون کي اوهان سان ڪجهه ڳالهائڻو آهي. مولا علي حسنين کي، شهزادن کي مسجد نبوي موڪليو، يا علي بيهو، منهنجون وصيتون ٻڌو. منهنجي جنازي جي خبر اطلاع منهنجن دشمنن کي متان پهچايو. جن جن منهنجن دروازن تي باهيون آنديون، انهن کي منهنجي جنازي ۾ شريڪ ٿيڻ نه ڏجو. يا علي منهنجو جنازو رات جي انڌيري ۾ کڻجو. يا علي منهنجون 40 قبرون ٺاهجو. منهنجي اصل تربت جو نشان مٽائي ڇڏجو، متان منهنجا دشمن اچن. يا علي روزانه رات جو منهنجي قبر تي اچي قرآن پڙهجو. بي بي وصيت ڪندي ڪندي چيو يا علي ياد رکو آخري وصيت اها ٿي ڪيان حسين رات جو اٿندو آهي ۽ پاڻي گهرندو آهي يا علي منهنجي حسين جي پارت اٿو. سيده وصيتون ڪيون يا علي هاڻي توهان ڀلي مسجد ڏي وڃو. مولا مسجد ڏي ويا. مولا ام ايمن کي سڏ ڪيو، اسماء کي سڏ ڪيو، اسماء ذرا اندر اچ. ڀيڻ اسماء، عرب ۾ جيڪو جنازو کڄندو آهي نه، انهي ۾ خاتون عورت جو جنازو به محسوس پيو ٿيندو آهي ته هي عورت جو جنازو آهي. آئون نه ٿي چاهيان ته منهنجي جنازي تي ڪنهن به نگاهه پوي. ته ام ايمن چيو، اسماء چيو، بي بي اسان وٽ جنازو ڏولي ۾ ٺهندو آهي خاتون جو. ڪيئن ڏولي ٺهندي آهي؟ جناب اسماء ڏولي ٺاهي ڏيکاري. لفظ آهن سيده ان ڏولي ۾ ستي آهي. سمهي دعا گهري آهي، پروردگار! اسما منهنجي جنازي جو پردو رکيو آهي، تون اسما جو پردو رکجان. آئون هٿ جوڙي چيس، بي بي هڪڙي دعا جناب زينب ام ڪلثوم لاء به ته ڪيو، بي بيون به ته شام جي زندان بازارن ۾ بي پرده هونديون. اسما اندران تسبيح و تهليل جو آواز نڪتو. جيستائين. جيستائين تسبيح تهليل جو آواز اچي تيستائين سمجهجان حيات آهيان، جڏهن تسبيح جو آواز بند ٿي وڃي سمجهجان ته آئون مالڪ حقيقي ڏي پهچي ويو آهيان. اسماء در تي ويهي رهي. آواز آيو ته تسبيح جو ڪا دير ٿي. اسماء سمجهي وئي ته هاڻي آواز ڪونه پيو اچي. اندر جو وڃي بي بي چادر تاڻيو ستي پئي آهي، جيئن جو چادر هٽايائين. اسماء جو گريو وڌي ويو، ڊوڙي آئي مولا وٽ، مولا شهزادي! امير ڪائنات آيا، مولا جي وصيت، سيده جي وصيت هئي، يا علي اوهان ئي مون کي غسل ڏجو، اوهان ئي ڪفن حنوط ڏجو، اوهان ئي منهنجي جنازي نماز پڙهائجو. مولا غسل به ڏنو، ڪفن به ڏنو. جيڏي مهل ڪفن ڏنو، شريعت جو اصول آهي، جيڪي متعلقين هوندا آهن، انهن کي سڏيو ويندو آهي. اچو اچي آخري ديدار ڪيو. جڏھن به جنازو تيار ٿيو، مولا سڏ ڪيو شھزادين کي. شھزادي زينب ام ڪلثوم اچو ماء جي زيارت ڪيو. شھزادي آئي ھوندي، جناب زينب عاليه آئي ھوندي، ماء جي کي ڳراٽي ڏني ھوندئي. مولا جهڙي بهادر صابر امام. شهزادي کي صبر سان پري ڪيو هوندو، آٿت ڏني هوندي، ٻي شهزادي آئي هوندي، مولا صبر سان پري ڪيو هوندو، مولا محسوس ڪيو حسن حسين پري بيٺا آهن. ڪنهن روايت ۾ خالي مولا حسين، ڪنهن روايت ۾ ٻئي شهزادا پري بيٺا آهن. شهزادا اوهان پنهنجي اما جي زيارت ڪونه ڪندؤ؟ ٻنهي شهزادن چيو، بابا اوهان ئي ته چوندا آهيو، اوهين فخر عيسيٰ آهيو. ها شهزادا برابر اوهين فخر عيسيٰ آهيو. بابا پوء جڏهن جناب مريم گذاري وئي هئي، عيسيٰ چيو هو جيستائين ابا گهٽ سڏيندي ڪانه تيسين ڪونه ايندس. مريم سڏيو هو نه، بابا اما به ته اسان کي سڏ ڪري. بس حسين جو اهو آواز آيو، بند ڪفن جا کليا، هٿ بلند ٿيا، منهنجا حسين. حسين جي ماء جي گلي ۾ چنبڙي ويو. هاتف غيبي جو آواز آيو، يا علي حسين کي پري ڪيو ورنه قيامت. رات ٿي، شهزادي جو جنازو آڻي گهران قبرستان تي ٿي ويو. ڪهڙي شان ۾ ويو؟ حجري مان جڏهن شهزادي جو جنازو ٿو برآمد ٿئي ته گهڻا فرد هئا. هڪڙي پائي کان مولا علي، هڪڙي پائي کان مولا حسن، هڪڙي پائي کان مولا حسين، چوٿين پائي کان جناب فضه. چار فرد سيده جو جنازو کڻي جيئن نه نڪتا. دروازي جي ڏيڍي پار ڪيو، مولا امير محسوس ڪيو، حسن جنازو بيهار، سمجهان پيو ڪو پنجون فرد به آهي جنازي سان، حسين روئي چيو، ها بابا، اما جي جنازي جي هيٺان هيٺان ڀيڻ زينب پئي هلي، مولا چيو، جنازو بيهاريو، پهرين زينب اندر وڃي، جنازو پوء ويندو. حسن تڙپي ويو، بابا آڌي رات آهي ڪو غير ڪونهي، ڀيڻ ماء جي جنازي سان گڏ گڏ آهي، هلڻ ڏيو. مولا چيو، منهنجي غيرت گوارا نٿي ڪري، زينب گهر کان ٻاهر نڪري، مولا اچجو ڪربلا. حسن ڀيڻ کي اندر موڪل، بس آخري لفظ. حسن ڀيڻ کي جلدي اندر موڪل، جيئن ته جناب زينب عاليه موٽي ٿئي، ماء جي جنازي هيٺان جيئن نه واپس ٿئي وري اچانڪ زينب محسوس ڪيو ڪو پاڻي جو ذرو ڳل تي اچي ڪريو آهي. بي بي جيئن نه مهٽي هي ڏٺو چيائين بروهي چيائين بابا اما جي جنازي مان خون پيو اڃا ڳڙي. علي امير جون اوڇنگارون نڪري ويون، پهلو جو زخمي آهي. آيو جنازو تربت وٽ، ڪي ٻه هٿ بلند ٿيا، يا رسول الله معاف ڪجو، جهڙي زهرا اوهان ڏني هئي، اوهڙي زهرا ڪونه. شهزادي مجروح واپس ڪيان. تعويذ قبر ٿيو، مولا روز آڌي رات جو وصيت موجب اچي سيده جي قبر تي قرآن پڙهندو هو. ڪا رات آهي مولا قرآن پيو پڙهي، اچانڪ مولا محسوس ڪيو سيده جي قبر هلي پئي، لرزي پئي، مولا قرآن بند ڪيو، هٿ رکي چيو زهرا ٻيو ته خير توهان جي قبر لرزي ڇو پئي، آواز آيو يا علي قرآن بند ڪيو جلدي گهر وڃو، حسن حسين اٿيو آهي پاڻي جي تلاش پيو ڪري. بي بي توهان ايترو برداشت ڪونه ٿا ڪيو، اچجو ڪربلا، ٽن ڏينهن جو حسين پياسو هوندو، شمر جو خنجر هوندو. سيعلمون الذين ظلموا اي منقلب ينقلبون لا حول ولا قوة الا بالله العلي العظيم. ماتم حسين.